السلام عليكم اخواني اخواتي. دونك غادي نحاول ندير في هذا الفيديو ان شاء الله لا سويت تاع لا فورماسيون اون ستيب 7 et surtout en grave 7. Donc déjà كنت بديتها في la vidéo اللي فاتت. Donc cette fois-ci je vais continuer en step 7 mais surtout en grave 7. Donc avant de commencer نتمنى ديروا abonner لما chaîne comme ça ديما يوصلكم الجديد de la formation bien sûr que je lance. Donc là غادي دابا انا حليت un nouveau projet سميتو grave 7 simultané. Donc l'objectif تاع هاد la vidéo c'est de vous montrer comment faire un grave 7 avec une séquence en A يعني simultané. دونك هاد لا سيكونس كنلقاها بزاف في لاندستري. دونك بعد مرات pour gagner le temps pour augmenter la production donc كنحتاج نخدم 2 lignes ou bien 3 lignes en même temps ou bien 2 machines en même temps donc على حساب bien sûr l'entreprise. Donc هاد simultané ça permet bien sûr un gain pour les entreprises, ça permet d'accélérer un petit peu le temps de production. Donc رجع للستيب 7. دونك غادي ندخل للماتيريال غنحاول ندير لا كونفيغوراسيون. دونك انا باقي ما درتهاش. دونك لا كونفيغوراسيون بيان سور كيف كنت هضرت عليها في لا بروميير فيديو. دونك ça consiste à intégrer les références de l'automate dans le logiciel. دونك غادي نمشي انا ما عنديش لوطومات دونك غادي نحاول ندير دي ريفيرونس comme ça على حساب pour juste pour travailler. دونك غادي ندخل PS pour faire l'alimentation. Donc voilà, نختار une alimentation 2 ampères. Après غادي نحاول نمشي نختار le CPU. Donc غادي نخدم ب CPU 313 سي. علاش 313 سي؟ دونك كيف قلت انا جي با ما عنديش لوطوماتيسي مي كنخدم بهاد سي بي 313 سي حيت ça me donne des entrées des sorties intégrées. دونك ما نحتاجش نعاود ندخل des entrées sorties. دونك فوالا دونك انا غنختار une référence 313 سي. Donc voilà, donc comme vous pouvez voir عطاني 24 entrée logique و 16 entrée sortie logique. عطاني 5 entrées analogiques ou juste les entrées analogiques ou bien sûr عطاني un autre module de comptage. Donc je vais faire enregistrer et compiler. Voilà. Donc c'est bon. Donc غادي ندخل دابا غادي غنمشي للبروغرام. دونك في بروغرام دونك mnémonique كيف كنت ديجا قلت في une autre vidéo. Mnémonique c'est ça concerne l'adressage, ça concerne les entrées et les sorties avec adresse. donc انا نخليها هي لا dernière. بالنسبه للبلوك غادي غندخل غنلقى لو بلوك او بي 1. دونك غادي ندير بوطون droit insérer bloc fonctionnel. Donc la même démarche اللي درت la dernière fois pour lancer un graph 7. Donc je mets OK. كنختار bien sûr l'outil graph كندير OK. تتبان عندي un nouveau dossier bloc fonctionnel هذاك اللي كنت اختاريت. donc كنلونسي bien sûr. donc هنا فين كنديروا la programmation ou bien le schéma en graph 7. donc comme vous pouvez voir ها هو غيتحل. donc voilà, donc on va déjà lancer en bas. donc قبل ما نبدا لا بروغراماسيون ولا قبل ما نبدا نرسم في الجراف 7 تاعي خصني نفيريفي دو بوين في لافيشاج كيف كنت قلت لكم. afficher avec action et condition, voilà c'est déjà fait, ou bien sûr compte. voilà donc c'est bon. donc غادي نحيد هذا الميساج ديرور حتى لا فان. donc là كنديفروي هذا القفل. voilà donc c'est bon. donc on pouvait voir donc là عندي l'étape initiale. donc مع اللونسمون تعطيني l'étape initiale. غنزيد انا par exemple une autre étape ou transition معاها. donc voilà donc غنحيد هادي. donc c'est bon. donc là غنجي ندير ouvrir. comme vous pouvez voir انا نحط لا سوري عليها ouvrir branche en haut. normalement باش ندير une séquence simultanée كنجي من la condition c'est-à-dire la transition. كنجي من la transition وكنحاول نرسم l'action en A. donc voilà انا هزيتها. donc من la condition donc comme vous pouvez voir الا مشيت لليتاب ما كيعطينيش par contre الا حطيتها فوق la transition donc هنايا
نورمالمون هنا سيعطيني لا مان، هنا ما تيعطينيش حيت هاد لي بوينتي يعني بحال ليطاب ني با فاليدي. دونك انا غادي نزولها. دونك غادي نعاود نمشي لهادي. دونك فوالا. دونك غادي غنعاود ندخل ليطاب. دونك ici. Donc ça me donne pas. Donc voilà, donc on va une petite astuce là. Je vais rajouter une étape. On va ici, d'abord l'étape 2. On ressemble une séquence en A, vous pouvez voir. Donc là on va نحاول comme هنا les graphes. Donc on va dire graphe باش يبان. نحاول نكبر هاد البلاصه هادي باش يبان لكم le dessin bien sûr, le graphe اللي كنرسمو. Donc voilà. Donc là, ici par exemple, on va dire comme quoi j'ai deux transitions. Donc là, on va dire par exemple, on dirait transition وحده. Voilà. Donc on va نزيد نكمل في les étapes ici. Donc هنا غندير جوج les étapes. Donc انا كنرسم un graphe comme ça. دونك باش نبين لكم aujourd'hui كيفاش كنرسمو. دونك نورمالمون الا بغيت ترسم اون اي اون سيكونس اون اي كنجي من لا ترانزيسيون. دونك شفتو قبيله انا من بديت نرسم عطاني انتردي. دونك واحد لو سينيال كوم واحد ليماج كوم انتردي. دونك بحال لي me renseigne il me dit حط لا سوري على لا ترانزيسيون ورسم ماشي على ليتاب. دونك ici غندير ان بلوك تومبوريزاتور. دونك باش نوريكم حتى لا تومبوريزاسيون. دونك غنديرها مع هاد ليتاب. دونك غنحاول ننزل اون با وغنديرها بيان سور مع هاد ليطاب هادي ليطاب 3. دونك فوالا. دونك ici غنزيد مع هاد ليطاب غنزيد باغ اكزومبل اون ترانزيسيون. دونك غنحاول نسد لا برونش اون اي. غنسد 6. دونك فوالا غنسد 6 مع 7. دونك كندير فيرمي برونش وكنجي نورمالمون بديت بالترانزيسيون خاصني نسالي بالترانزيسيون. يعني خاصني من نجمع نلقى اون ترانزيسيون. ايسي بديت بترانزيسيون عاد لي سيمولتاني هاد جوج لي تري. دونك لا ميم شوز. دونك جوج لي تري ومن وراهم ترانزيسيون. يعني بحال الشكل مقلوب بحال اللي كنقلب الشكل من الفوق. فوالا. دونك غنزيد ايسي. دونك هنايا غادي نزيد اون ترانزيسيون. فوالا. دونك لا شنو معنيت هادشي. دونك غنفاليدي لا ترانزيسيون 2. غتخدم لي ليطاب 4 بوندون واحد لو طون. وغتخدم ليطاب 3 حتى هي بوندون واحد لو طون. وغتخدم ليطاب 5 مع واحد لا كونديسيون. ومن وراها غتبقى واحد لا طون 6 و 7 حتى يكونوا اون ميم طون يعني فاليدي. عاد ندوز لا ترانزيسيون اللي جات من وراهم. دونك لا غادي نزيد ايسي غندير واحد لا كونديسيون باغ اكزومبل هنايا. فوالا. وغادي نختم بإيتاب 8 مع بيان سور لو روتور. دونك هنايا غندير لو روتور en par exemple en étape 1. فوالا. دونك غنحاول نكمل شنو مازال. دونك لا ها هي ترانزيسيون ايسي غندير اون ترانزيسيون ايسي. دونك فوالا. دونك نشوف فوالا زدت انا نورمالمون في لو طرافاي تاعي كنحاول نرسم كلشي عاد ابري جو كومونس ا رومبلير بيان سور لي زانفورماسيون اللي خاصيني. دونك هنايا غندير باغ اكزومبل غنكتب دابا لي زادريس و ابري نرجع نديكلاري. دونك جو مي او 0.0 باغ اكزومبل ايسي جو مي او 0.1. دونك غنحاول نكبر شويه باش يبان لكم مزيان. غنحاول ندير باغ اكزومبل 80 ونصغر هادي. Voilà, donc là, je mets par exemple E0.2. Donc, comme je suis en ordre, donc l'étape 4 fait une temporisation. L'étape 5 غندير فيها l'adresse E0.3. Donc voilà, E0.3. Donc l'étape 6 ou l'étape 7 c'est des attentes ou en même temps l'étape 3 عندها une durée. خصني بعدا ندخل نبدل la durée. Donc هنا بحال دابا غندير 15 secondes. 15 secondes. Donc voilà. Ici فهادي اللي فات هو نبدلو لا باز دو دوني لا باز دو طون تاعو غندير باغ اكزومبل 20 secondes. Voilà. Donc après ici غندير l'adresse E0.4. Voilà. Tout est bien maintenant. Et là, je vais
terminé par E 0.5. Donc maintenant, les entrées. Les entrées normalement هما les transitions. Donc غنمشي بحال دابا ندير les actions. Donc les actions غنحاول نجبد غنمشي à gauche وغندير insérer. هي كتبان لكم ici insérer action. Donc غنديرهم فيهم كاملين. عاد نجي نشوف le remplissage. Voilà. Donc غندير le remplissage كامل. عاد après نبدا نعمر. Voilà. Donc là غادي نحاول نديطايي un petit peu les actions ou la nature تاع les actions. Donc بحال دابا ici غنمشي نحيدها. Ici normalement في l'action كنلقى deux cases. La première case كتعني لي la nature. La nature كاينه نورمال كاينه set reset كاينه limité كاينه retardé. بحال دابا انا ici غندير une action n normal de type normal وغنعطيها l'adresse à 0.0. Voilà. Donc مع l'étape 4 غندير par exemple une action 7 par exemple وغندير لها l'adresse à 0.1. Donc une fois كندير هاد 7 يعني كتبقى tout le temps mise à 1 واخا ما نعاودش نديرها في les autres حتى نعاود ندير ليها une reset. Donc là غندير une action normale par exemple à 0.2. Donc là غندير une action 7 وغندير une action ici غندير à 0.3. Voilà. Donc هذه مزيان ici. Donc بحال donc là غادي نكمل. Donc l'étape 7 درت فيها l'action à 0.5. Donc هنايا بالنسبه لا sortie بالنسبه لl'étape 8 غنحاول ندير فيها une autre sortie. Donc par exemple شي لومب اللي غتشعل ولا ان فيران اللي غيدفع لي بياس. Donc là كي قلت انا سي ان غراف سيت اللي لوبجيكتيف تاعو انكم تعرفوا ترسموا ولا تعرفوا ديروا لا تو بيان. دونك لا غنرجع لا ديكلاراسيون. دونك لا بالنسبه لي زونطري مشينا حتى لو بوين E 0.5. دونك غنغير هذه لا مشينا حتى لو بوين E 0.5 وبالنسبه لي سورتي مشينا حتى ل 0.6. دونك غنرجع للطابلو منيمونيك. دونك غنرجع للطابلو منيمونيك في بروغرام. دونك منيمونيك وغندخل دي زونطري et des sorties. Donc là غندير
فوار